ክቡራት ተኸታተልቲ መደብና ከመይ ቀኒኹም እዚ ነፃ ድምፂ ኤርትራውያን እዩ ነፃ ድምፂ ኤርትራውያን በሓልዮት ስምረት ምንቅስቃስ ኤርትራን ድሕነት ሃገር ጨንፈር ከተማ የተቦሪ ኣብ ሃገር ሽወደን ዝመሓደር ኮይኑ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 7 ክሳብ ሰዓት 8 ናይ ምሸት ኣብ መስመር FM 103.1 ዝፍኖ ናይ ሬድዮ መደብና ኣብዚ ይጅምር ወራት ሰማዕትና ሎሚ علت 14 سنة 2015 عام تمرتيو كابز قصيلنا مسنا يلوم مدب كان لاليكم بمجمريا سومنا وزينا لنا خمس لمود اسمنا دما حصير حتى مسقطمي قال صحفون كلنا ايو كمون مستزلنا غزي اواهينا نمزانا عزونو زتفالالي موسيقى انا سمعنا نريته يكون حتى بناي استوديو ناقصر سلكي 031 335 10 ويدما 335 10 بمدوال كتوكسو تقولوا نايلومي مدبا دالوتي أراياس قرومن ميكيل هايلن كمون نايدمس موسيقان تكنيكنا وهاري بركة فراينينا حجم بقر كساب مفز امتا مدبنا مسانا حبيركم كتصنعو نعدمنا نابتي تداليو زولو سومنا وزينا لما حلال فوقكم ኤርትራ ብራዕዲ ሓውን ዓረርን ትግዛእ ዘላ ሃገር ምዃኑ ተገሊጹ ብውድብ ሕቡራት ሃገራት ጉዳይ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ዝፍጸም ዘሎ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ከተጽንዕ ዝተመዘዘት መርማሪት ኮሚሽን ውጽኢት መጽናዕታ ብ8 ሰነ 2015 ኣረኪባ ኣብ ኤርትራ ቁሉዕ ጥሕሰት መሰረታዊ ሰብኣዊ መሰላት ከም ዝፍጸም ድማ ገሊጻ እታ መርማሪት ኮሚሽን እታ ሃገር በሓውን ዓረርን ብፍርሕን ራዕድን ትግዛእ ዘላ ክትብል ኣረጋጊጻ ክብል ትካል ኣገልግሎት ዜና BBC ብ8 ሰነ 2015 ጸብጺቡ እታ መርማሪት ኮሚሽን ልዕሊ 500 ሰባት ቃለ መጠይቕ ከም ዝገበረት ናይ 160 ግዳያት ናይ ስርዓት ካብ ዝኾኑ ዜጋታት ኤርትራ ብጽሑፍ መረጋገጽ ከም ዝኣከበትን ኣብታ ሃገር ዘሎ ምሕደራ ፍጹም ቅንዕናን ሰብኣውነትን ዝጎደሎ መንግስቲ ደስ ዝበሎ ስጉምትታት ዝወስደሉ ዘይንብር ህይወት እዩ ኢላ ናይዚ ገበን እዚ ቀጥታዊ ተሓተቲ መራሒት ሃገር ኢሳያስ አፈወርቂ ላዕለዎት ሓለፍቲ ሚኒስተር ምክልኻል ሚኒስተር ዜና ሚኒስትር ፍትሒ ብቆንዱ ድማ ገዛእ ሰልፊ ህጉደፊዩ ዝብል 484 ገጻት ዘለዎ ጸብጻባት ኣቕሪባ ኣላ ማዕኸናት ዜና ኣሜሪካ ኤውሮፓን ኣፍሪካን ድማ ነዚ በታ ኮሚሽን ዝቐረበ ጸብጻብ ብዝተፈላለየ ማዕዝናት እናተናኸፉ ሰፊሕ ትንታነታት ይህባሉ ኣለዋ ብፍላይ ሃገራት ኤውሮፓ ምስታ ቀዲሙ ከዘራርበን ዝጸንሐ ዋሕዚ ስደተኛታት ኤርትራ ብምትሕሓዝ ንጸብጻብ መርማሪት ኮሚሽን ሰፊሕ ሸፈነ ሂቦንኦ ይርከባ ስርዓት ህግደፍ ካብ ህዝቢ ኣብ ውሽጥን ወፃእን ዝወርዶ ዘሎ ተጽዕኖ ማዕዝኑ ንምስሓት ፓትርያርክ አቡነ አንጦኒዮስ ብናይ ኦሪየንታል አብያተ ክርስቲያናት ክብጽሑ ፈቂዱ መላእ ናይ ዓለም ሕብረት ቤተ ክርስቲያናት ብፍላይ ድማ ናይ ኦሪየንታል ተዋህዶ ቤተ ክርስቲያናት ፓትርያርክ አቡነ አንጦኒዮስ ክፍትሑን ኣቦቶኦም ክምለሱ ኣብ መትከል ደው ኢለን ነቶም ህግደፍ ዝሾሞም ናይ ምስለ አቡን ተቃዊሞኦምን ኮኒኖኦምን እታ ቤተ ክርስቲያን ውን ኣብ ዝኾነ ነገር ከይተሳተፍ እገዳ ተገይሩዋ ህግደፍ ሃገር ብምልእታ ካብ ዓለም ነጽሉን ተነጽሉን ኣብ ጸበባ ይርከብ ኣሎ ብፍላይ ከዓ ነቲ ዝበዝሐ ሰዓቢ ኣለዎ ዝበሃል ህዝቢ ተዋህዶ ሃይማኖት ጆሆ ሒዙ ካብቶም ዝመስልዎም መራሕቲ ሃይማኖት ናይ ዓለም ነጽሉዎም ጸኒሑ እዩ ስርዓት ህግደፍ ኣብ ተዋህዶ ቤተ ክርስቲያን ክገብሮ ጸንሐ ምትእትታውን ናይ ቦባእ ምዝማት ተግባራቱ ዘፈጽሙ ቀሺ ሃብቶም ርእሶምን ይፍታሕ ሜጥሮስና ኣዋፊርዎም ድሕር ምጽናሕ ክዕውትዎ ስለዘይከኣሉ ከም ዝሰጎጎም ምግላጽና ይዝከር እዩ ብፍላይ ገዳማት ኤርትራ ተሪር ተቃውሞ ስለዘርአዩ ነቲ ተቃውሞ ንግዚኡ ንምህዳእ
ንኣቶም ኣልዩ ብኻልኦት ሓሙሽተ ምኡዙዛት ተኪእዎም እዩ እታ ምቁፅጻር ካብ ኢዱ ኸይትወጾ ጻዕርታት የካይድ ኣሎ ሕቡራት ሃገራት ፕሬዚደንት ኢሳያስ ዝርከቦም ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ገበናት አንጻር ሰብአውነት ፈጺሞም ክኾኑ ከም ዝኽእሉ ዝእንፍት ጸብጻብ ምቕራቡ ንመንግስቲ ኤርትራ ኣቆጢዑ ኢሳያስ አፈወርቂ ዝርከቦም ሓያሎ ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ገበናት አንጻር ሰብአውነት ፈጺሞም ክኾኑ ከም ዝኽእሉ ዝእንፍት ጸብጻብ ብሕቡራት ሃገራት ምቕራቡ ንመንግስቲ ኤርትራ ኣቆጢዑ ብሕቡራት ሃገራት ዝቆመት መርማሪት ኮሚሽን ሰብአዊ መሰላት ኤርትራ ብሶኒ 8 ሰነ ኣብ ዘቕረበቶ ሰፊሕ ጸብጻብ ኣብ ኤርትራ ደም ሰብ ብዘይ ዝኾነ ሕጋዊ መስርሕ ንዓመት ክሰርሑ ንቡር ተርእዮ ምዃኑ ኣገንዚቡ ኤርትራ ብሕጊ ዘይኮነ ብፍርሕን ራዕድን እትምራሕ ሃገር እያ ዝበለት ጸብጻብ ኢሳያስ አፈወርቂ ዝርከቦም ሓያሎ ሰበስልጣን እቲ መንግስቲ ድማ ብገበን አንጻር ሰብአውነት ተሓታቲ ክኾኑ ከም ዝኽእሉ ኣስሚሩሉ ኣብ ኤርትራ ኣስታት ምስ ፖለቲካ ሃይማኖት ስግረዶብ ካልእ ጉዳያት ብዝተተሓሓዘ ኣስታት 10,000 እስራት ከም ዘለዉ ዝጥቀስ ኣብያተ ማእሰርቲ ኤርትራውያን ክብሪ ደቂ ሰብ ብዘዋርድን ብዙሕ አካላውን ኣእምራውን ጉድለት ብዘስዕብ ኣገባብ ከም ዝመሓደር እቲ ናይ ሕቡራት ሃገራት ጸብጻብ የመልክት መንግስቲ ኤርትራ ብወገኑ ብሚኒስተር ጉዳያት ወጻኢ ብቻዕተ ሰነ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ናይ ሕቡራት ሃገራት ጸብጻብ ንኤርትራ ንምጽላም ተባሂሉ ብሓያላን ሃገራት ናይ ዝተኣልመ ውዲት መቐጸልታ ይኽብል ነጺግዎ መርማሪት ኮሚሽን ሰብአዊ መሰላት ናብ ኤርትራ ኸይተኣቱ ዝኸልከለ መንግስቲ ኤርትራ ነዚታ ኮሚሽን ካብ ኤርትራ ወጻኢ ኮይና ዘዳለወቶ ጸብጻብ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን መጥቃዕቲ ይኽብል እውን ጠቒስዎ ብባይቶ ጸጥታ ክልተ እዋን እገዳ ዝተገብረሉ መንግስቲ ኤርትራ በዚ ሕጂ ቀሪቡሉ ዘሎ ክሲ ምግሃስ ሰብአዊ መሰላትን ገበናትን አንጻር ሰብአውነትን ካብ ሕቡራት ሃገራት እንታይ ግብሪ መልሲ ክወሃበዩ ዝቅጽል ሕቶ ኮይኑሎ አባላት ባይቶ ጀርመን ብዛዕባ ኩነታት ምግሃስ ሰብአዊ መሰላት ኣብ ኤርትራ ብሕቡራት መንግስታት ዝተመዘዘት መርማሪት ሽማግለ ንዝቐረበ ሰፊሕ ጸብጻብ ድሕሪ ምዝታይ ደገፎም ኣረጋጊጾም እታ እተመዘዘት መርማሪት ሽማግለ ናይ ሕቡራት ሃገራት ጸብጻብ ብዛዕባ ኩነታት ምግሃስ ሰብአዊ መሰላት ኣብ ኤርትራ ድሕሪ ምውጻእ ብሰልፍታት ሲዲዩ ክርስቲያናዊ ዲሞክራሲያዊ ሕብረት BSPD ማሕበራዊ ዲሞክራሲያዊ ሰልፊ ጀርመንን ዝቆመ ልፍንታዊ መንግስቲ ጀርመን ባይታዊ ጉጅልኡ ፍራክሽን ብዘقرቦ እዋናዊ ሕቶ መሰረት ብዕለት 16/2015 ኣብ ቡንደስታግ ወይ ባይቶ ጀርመን ወንበር ዘለዎን ኩለን ሰልፍታት ንዲክታቶሪያዊ ስርዓት ኢሳያስ ብምኹናን ኣብ ኤርትራ ፍትሕን ዲሞክራሲን ንኽነግስ ዝግበር ዘሎ ጻዕርን ቃልስን ዘለዎን መርገጽን ደገፍን ገሊጸን ኣብ ትሕቲ ብልሹ ምሕደራ ጉጅለ ህግደፍ ቁጠባ ሃገርና ሕጅውን ናብ ምንቁልቃልን ውድቀትን ከም ዘይድሕን ተገሊጹ ጉጅለ ኢሳያስ ብኢደ ወነኑ ናብ ስልጣን ካብ ዝመጻት ሒዙ ኣብ ዝቆጸርናዮ ዕድመ ርብዕ ዘበን ቁጠባ ኤርትራ እንትርፎ ዕጫ ውድቀትን ለውጢ ከም ዘየምጽእ ዝገለጸ ድምፂ ሰላምን ዲሞክራሲን ኤርትራ ሕጅውን ኣብ ትሕቲ ውልቀ መላኺ ኮይንካ ዘረጋገጽ ሕውየትን ዕብየትን ቁጠባ የለን ክብል ኣስሚሩሉ ኣብቲ ካብ መጽሔት ህዝባዊ ዲሞክራሲያዊ ወግዓዊት ልሳን ዲሞክራሲያዊት ግንባር ሓርነት ኤርትራ ወሲዱ ድምፂ ሰላምን ዲሞክራሲን ኤርትራ ዝዘርግሖ ጽሑፍ ቅድሚ ዝተወሰነ እዋናት ቁጠባ ብምሕዋይ ዝማዕበለት ሃገር ንህነጽ ኣብ ዝብል ቴማ ዘካየደ መላኺ ጉጅለ ውልቃዊ ሃብቲ ዘኻዕተሉ ሜላ ምዃኑ ብሰፊሑ ገሊጽዎ እዩ እቲ ኤርትራ እትምርኮሰሉ ቁጠባ በቀዳምነት ኣብ ዕዳጋ ውሽጢ ሃገር ዝምርኮስ ዘይኮነ ብቐንዱ ኣብ ሰደድ ዘተኮረ ምዃኑ ቁኑዕ ቁጠባዊ ፖሊሲ ከም ዘይነበረን ሜላት ጉጅለ ዝተረድኦም ኣብ ዝተፈላለዩ ዩኒቨርሲታት ወጻኢ ዝመጹ ኤርትራውያን ምሁራት ከኣ ዝነበሮም ትጽቢትን ሃረርታን ዕብየት ቁጠባን ከምቲ ዝሓሰብዎ ክዋስኡሉ ብዘይ ምኽኣሎም ስለዝተገንዘቡ ናብ ዝነበርዎ ክምለሱ ከም ዝተገደዱ ኣብርሂ እዩ ብጉጅላዊ ረብሕኡ ዘውዕሎ ዝነበረ ወርቂ ብሻ ድሕሪ ዝወረደ ዕንወት
ተአምር ሰሪሑ خدحنናውን ኣይከኣለን ዝበለት መግለጺ ብተወሳኺ ህዝቢ ማእኸሉ ዝገበረ ፍትሓዊ ክፍፍል ዕቁር ጸጋታት ሃገር ዘረጋግጽ ውሕሉል ፖሊሲ ልምዓትን ወፍርን ከይተረጋገጸ ቁጠባዊ ሓርነት ሃገርና ዝተርፎ ዕጫ ባይታ ምዝባጥ ጥራዩ ክብል ኣስሚሩሉ ደገፍቲ ምልካው ስርዓት ኢሳያስ ኣብ ኖርዌይ ዕቁባ ይወሃቡ ምህላዎም ዘቃልዕ ዶኩሜንታሪ ፊልም ኣቀድማ ቢሉ ብመደበር ቴሌቪዥን ኖርዌይ NRK ዝተዘርገሐ ዶኩሜንታሪ ፊልም የቃልዕ እቲ በኤርትራውያን መስኻኽርን ጭብጥታትን ተሰንዩ ብቋንቋ ኖርዌይ ተዘርጊሑ ዘሎ ፊልም ኤርትራ ኣብ ኖርዌይ ዝበዝሑ ስደተኛታት ዘለዎ ሃገር እያ ብዙሓት ካብቲ ነቲ ኣዝዩ ዓማጽ ዝኾነ ስርዓት ኣምሊጦም ዕቁባ ዝሓተቱ እዮም እንተኾነ ገለ ካብኣቶም ብምኽንያት ግፍዕታት ናይቲ ስርዓት ዕቁባ ከም ዝሓተቱ ገሊጾም መሰል ተዋሂቦም ክነሱ ተመሊሶም ይድግፍዎ ኣለዉ ይብል ኣብዚ እንታይ ይገብሩ ኣለዉ ኣብ ኖርዌይ ማለት እዩ ብምባል ድማ በዳሂ ሕቶ የቕርብ ሓደ ካብቶም ከምዚኣቶም ዝኣመሰሉ ኣብቲ ቪድዮ ቀሪቡ ዘሎ ኣብ ኖርዌይ ዕቁባ ተዋሂቡ ክነሱ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ህግደፍ ዑስማን ሳልሕ ጎን ደው ኢሉ እናመደረ ዝረአ ኤርትራዊ ሌተና ኮሎኔል ዮናስ ሕድሩ ወይ ወደቀሽ ዝበሃል ኣብ ጎዳይፍ ናይ ዝርከብ ቤት ማእሰርቲ ሓላፊ ዝነበረ ናይ ቀረባ ቤተሰቡ ነቲ ሓላፊ ኢሚግሬሽን ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ብሪጋደር ጀነራል አብርሃም አፋን ምዃኑ ተፈሊጡ ንዕኡ ብዝምልከት ኣብቲ ቪድዮ ከም ምስክር ዝቀረበ ኤርትራዊ ስደተኛ እዚ ቀንዲ ስርሑ ኢለ ኣነ ዝኣምኖ ነቲ ኣብዚ ዝመጽእ ዘሎ ህዝቢ ተኣኻኺቡ ነንሕድሕዱ ሓድነት ከይፈጥር ከይረዳዳ ስለያ ኮይኑ ዝሰርሕ ሓበሬታ ናብቲ ስርዓት ዝመልስ እዩ ድሕሪ ምባል እቶም ቀንዲ ካብቲ ዓዲ ደፊኦም ዘውጽኡና ዘሸጉሩና ዝነበሩ ኣብዚ እንተመጽኦም ንዓይን ህይወተይ ስግኣት ኣለኒ ንኻልኦት ብዙሓት ከም ዝኸማይውን ስግኣት ኣለዎም ኢሉ ምልካው ስርዓት ኢሳያስ ኣብ ወጻኢ ደገፉ እናንቆልቆለ ምስከደ ስደተኛታት መንእሰያቱን እናበዝሑ ምስመጹ ኣብ ኖርዌይ ይኹን ካልኦት ዝተፈላለዩ ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን ስደተኛታት ኣምሲሉ ብዙሓት ሰለይቲ ከም ዘዋፈረ ይፍለጥ ሓደ ካብቲ መንግስቲ ኖርዌይ ኤርትራውያን ስደተኛታት ናብ ሃገሮም ንምምላስ ዘዳናድኖ ዘሎ ምኽንያቱን ከምዚ ዝኣመሰለ ተርእዮታት ምዃኑ ኣይሰሓትን ኣብ ገማግም ባሕሪ ሊብያ ሓደጋ ምጥሓል አንጸላሊዎም ዝነበሩ በኣሽሓት ዝግመቱ ስደተኛታት ከም ዝደሓኑ ተገሊጹ ኣብ ሓለዋ ገማግም ባሕሪ ዝነጥፍ ጀላቡን መራኽብን ኩናትን ኢሮጳ ብሸውዓተ ሰነ 2015 ኣብ ዘካየዶ ስርሒት ኣብ ገማግም ባሕሪ ሊብያ ሓደጋ ምጥሓል አንጸላሊዎም ንዝነበሩ ኤርትራውያን ንዝርከብዎም 2000 ስደተኛታት ከም ዘድሓና ማዕኸና ዜና ዓለም ኣቃዲሐን ኣብ ማልታ ዝመደበሩ ኣብ ረድኤት ስደተኛታት ዝነጥፍ ትካል ከም ዝገለጾ ኣብቲ ናይ ምድሓን ስርሒት መራኽብ ኢጣልያ ኣይርሽን ጀርመንን ልዑል ግደ ከም ዝገበራ ኣነጺሩ እዩ መራኽብ ሓይሊ ባሕሪ ኢጣልያ በቀዳም 7 ሰነ ኣብ ዘካየዶ ስርሒት ምድሓን ቆልዓ ሰበይቲ ንዝረኽብዎም 560 ስደተኛታት ካብ ቅዝፈት ከድሕና ከለዋ መራኽብ ኣይርሽ ብወገነን ን310 ሰባት ኣድሒናን ኣለዋ ቁጥር ናይቶም ባሕሪ ሜዲተራንያን ሰንጢቆም ናብ ኤውሮጳ ዝሰገሩ ስደተኛታት ኣብ 5 ኣዋርሕ ጥራይ 200,000 ምብጽሑ መንግስቲ ጣልያን ኣፍሊጡ ካብዞም ናብ ኤውሮጳ ዝሰገሩ 200,000 ስደተኛታት ድማ እቶም 38,000 ኤርትራውያን ምዃኖም ትካል ተጸዋዒ ላዕለዋይ ስደተኛታት ሕቡራት ሃገራት ዕላዊ ገይሩሎ سمعتنا نلومي زتدالو سومناو زينا أبز ودينا لنا نابز قصة المدبات نساقاقركم سواركي خطد مي كبدني عالند تبتبي مو حساب يقرن اللوم قولي نتعلق عيني سواركي خطد مي قريبني عالند تبتبي مو حسابي يقرن اللوم قولي نتعلق عيني أنت حبني حبل غيري
أنت ششاي بيتي أنت صواري عندي قلبنا مرة قبلي رفقرنا مقلت ويسئي عقب صغرخي بالخلات عصبت بالكذب مني سحبوا سني في ليلة سلام يتيت غريبو هدي مقصانة تشتيد وين سمعت صوت بقلال حسن بوترو كله ملسك قول حمادا بحري فكان شبر بي قلقي لقيت بلاي خاباي سقط صغرية محلاقي انتي لأمو انتي لأمو انتي لأمو انتي لأمو من يخملو خليك النادو تماني نادو يركني قالو لا لي لا اي لا لي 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 انت يمضرب لك اياك من تايكالات تقلص انت يمضرب لك اياك كما يتراك لك اياك ما عرف انك قبل فرقي لك بيني بقالات يقول يالو السعادات معدك كيف وسعبتات أنت حبني حبن بيني أنت ششاي بدي أنت صواري عندي كيسنا مرة خبرلي رفقرنا صاحب لما لبيتنا سموها مثال بيورسا أتقبل الكي حسابي يغرب يبسون حبسا أنا نسقن حاجة حينا فمحنك زي الجلالة بجفر هاي يديفنا والسلام نصايلال أنا محل ما غلقو أبحد المقام سينا بركب ولا يفاري كلني حدث المقام سينا ندلية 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 حتى بترقص رقص سيالة وجبي كم قلب وينك حابب نزل الخبينة يقصوا أكبر نزل الخبينة يقصوا أكبر تحملكي سيتحملني كجنية سوتلكي سيتحملني كنت خزاية سمين الفايو أيك أيكون أنا لبنية توجبي روسي كل حسابي حبلي سمين الفايو حبلي لبيني كويني لبيني زرق سقرنا الثبات غيرنا بيوم يطيل أنت حبلي حبلي بيا طبخت الخيلي أنا اللي أنا اللي أنا اللي حبلي بلا لخبينا يقسموا أكبرقا مثل بلا لخبينا يقسموا أكبرقا تحملكي فتحملي كجنية في مدلكي فتحب اللي كنت خداية من كويو أيك أكون أنا لبنية توجبي روسي كل حسابي حبلي من كويو حبلي لبيني كويني لبيني أبحث بيني تحيلي وتركت نقاط سمين أنت حبلي حبينا لبيا طبخت بيني أنا اللي أنا اللي أنا اللي
سمعتنا خمتي توز حبرناكم قتم لنا نيرنا نزا حصر زبلت حاتتا صحف زقددني حانتي نحنا إيرتراويان فلياتنا تبل قتمي مسرع أخوي كلنا خم إنه جنزبو أملا عالم زلو والدسب كله بأرئاس اللاسي مستفتري أبقد مئجزي أبيهر حدا عاليت لعليت خالع عاليت صعدا لعليت سلم لصعدا حدا حزبنا يحنت هاجر الخالق حزبي خمزة يكونه نختردو زصقم خمزة يكونه بزحات مهوراتن فلسفاتن دقاقيمم زبلويو حانتي اتحاد لاتحاد خمزة يكونه تردأ كابيهل اتهببتي زغونت ريتوريك ناي مارتين لوثر كينج جونيور I have a dream موكاس يكال كم مردأتاون كن وزدان خيل ورقسيو حدا هاجر كاب حدا خلق هاجر نمثالي أوروبا خاب أفريقيا بتكنولوجي بسنة فلتت زمع بلا يخون إذا كن اتمرمرن سنة فلتتن بإجزاء بهر توسن عليه ويفترت رايزو وهاب زي كونس انت داس عيركان تمارا ميركان اتبصحون دحريت صنيحقا قدميت كتسرع كما تقل ردوي كمول كسبون بتمرت درجة اتحادة لتحادة كوني خيل ازون دليت انت داهاليو كله هجبرو زخيلو نابتقندي أرستي كمل سمو إذا نحنا فلياتنا اتبل أبهاهلا بولك أملاخي إسياس تدقاقم كوينا فخم إنا بلت نمول حبرة سب إرترا مريزا نابدل هامت زقطوتيا نحنا من موكا أبقزي برتاو قالسي نتقادالاي حادة خنسخاخن دا عسرت إيخا مزرعات مكاين مسحاسين قد إمكات سعر عرموشة شخاخن بالكلنا مورال نمهابود أمبر كم سبو حانت تنفاس زلاتو فطر مخانو زنجي أنا يكونان إذي نحنا فلياتنا زبل التحساسبا شعوب مستقاتاتونا موسى أبينا بالتحساسبانا يخون بمعبلنا أبشر عالم تسارعنا أبتازل لنا يا قامان كنبل نركب ناي هقدفاويان رول ميدل والكاملاخي إساياس أب صباح بعال فنكل مسأل جزيرة أب زقبورو على متأيق تطلعو نتاتحطو زنبرت غازيتنيا we are better off أب أفريقيا زبالسنا إنا خبلا خلو شراء أفريقيا كمز سرع طفئيو زي كونس نعانا نمزنقع كمانا يلن إلنا أبتزلنا يو كمتاز تفترنايا كين مهارن كين مارامرن دونقيرنا نخنترف بإساياس زتمازي مهزوي هقدفاويان جن إساياس زبولو ازقبولو سلزخونه ننبسوم تقلبيتهم كي حتتوا بلوساتينا خبلو ينبرلو اتلكع قطعتومن ملكعومن اتحساسبومن كمي كمز مسلن انتي عينة سبات مخانومن زابقاتو هايلة قبرتن سايز تسحفت قتمي حبيرنا نسمع ايامو منالبات تسوقيروم ويكابدك اسوم تبارابيروم داقم قمت انت قبرو فولياتنا نحنا ايرتراويان فولياتنا قال علول شفتا بريسيدنت نا ايرترا فوليات إنا بخلو تكبارنا فوليات إنا رئينا خمزي رأنا فوليات إنا سمعنا خمزي سمعنا فوليات إنا أبك أبرو قايلانا فوليات إنا نفتح قبيرنا فوليات إنا شيء تلقنا فوليات إنا تلمتنا برانا فوليات إنا بشفتات مريحنا فوليات إنا فدايحنا زي ولدنا علم بعلم اخت بكخ تحزن أدرع خوينو تكبارنا زين دنن زقبركا غيركا ويكدنن سنفنا خاخت شفن تقزم تسننتن وداجة دركنا وداجة تمكحتي زنبرة ناطفاها اللخو بحالتي بنناقو راي تسرحن حاولتي حدش يكونن زنبرة خبتنتي فوليو نيروناي إرترا نيرو من البات نزيت فولتو نيرومان إمبير نغوس بيشيكانو زفلت مرحي نيرو فوليو نيرو ناي إرترا من إسيات فيو يقبر فخرا عديتا تابكيو زقبر دانكيرا عشلا تابريرو زلمن باتيرا بيشيكانة سنغابور كتكون أسمرا حماسين دعراب أولوس تاي تقبري
አዳራሽ አፍሪሱ ፈሪሱ ግዳምዶ አሐደረ ጸሎቱን ተደግሙ አዳራሾም ተቆመረ ነዝዲ ወድላሜ ኢልካም ጋዓረ ኔሮ ህዝብ ኸጽንት ቀደም ይዝጀመረ ፍሉይ ዝኾነ ነገሰ አማእከልና ዝበልዓናዮ ዝበልዕ ዝመስለና ካባና ዝተወልደ ዓመፀኛ ጅግና አልቦ ገይርዋ ነዛ ሃገርና ፍሉያት ኢሉ ምህረና ዘይከውን ሐቂ ሐመድ እንተ ተአከበ አይከውንን ወርቂ ሃገር ዶ ይምዕብል በቅጥፈት ብስርቂ ሐሶት እንተ ዘቆጽረ አይከውንን ስንቂ ፍሉያት ያኢ ካብ ኤርትራ ዝተወልደ መፍለጢና ካብ ኮነ ህፃናት ምስዳደ ብራሻይዳ ኢዱን እግሩን ምስተቀየደ ልቡን ኮላሊቱን ዓብ ዕዳጋ ምስወረደ حساب زقبلوا أفقدوا أوارده ولادي بولادو خي حقوس زعبده فلياتنا بلينيرو إرترا عد حالو سفيرو قدفو أسمرا أب حزني إخ قبرت دانكرا أبيت صلوتي سددا منزرا هزبنا بتاتينو قمدك زاقرا فلياتنا نجاقانو إن آسرا أبقدا قدي محرد زي فتو أصنعو قيادي نايز سرعات زي ترأي حدش كدي فلياتنا خلت أحوات ببينو صلوتهم ولا أنت نبرو أبسدتهم فقرن خي قبرو محيلاتهم كي تلازبوي نبرو صحاي عريباتهم حاخل مسار كونو نصلاتهم سآن إهن مهن أصنتوات عدهم فلياتنا بلا فرعون أسمرا أشنت بزيحو حدن كلتن زي كتسرا زتشمو جنرالات كونو سبسرورا نفزبو مابرسو حاردو بخارا رئيساتات من سيتريفو أبسهارا زترفو خوينوم قلبنا أمورا مراخب مأكلاي بحري دقاقي من مسكرا أيو فلي هزبي أب حزن زقبر دانكرا فليات إنا ننسأنت ترقومتي بزحات هلو نفتح دليتي بزعبا هزبومنا علم مهارتي قلن كآ وكرتن حسوتن نزمت سرعات علنا الكاب هالتي سنتها هاقرم نافلت وحباتي دك سبي مسلوم نبرتي سب فليات إنا زبلو مقمات أب عد حالو سرعخا كله قولو برهان تفئلو ماي تسعينلو سنغابور أب حلملو هزبخان عدخان كلولو بحلنا خادقيم كخلولو دحر سب تريفلو يبرسيو زولو ودكتن سرعات ما فيها قدف عوتن فتحن هزب إرترا هايلي قبرتن ساعي زبيهر سراي انديانا بوليس انديانا سلاسان هادن قنبت كلتشان عزر حدثت سدتنياتات إرتراويان أبيتو بورين كبابي أنتركوبو إرتراوي متأسسار دليت فتحين ديمقراسيا ولوطي أجد داسي ميت نمقبار نعلت عسران حدن سنة ساعات 10:04 لعرقة مالتيو أب إرتراوي بهلاو مأخل يعد مكوب مدبنا بحبار إنا تدررنا أجد داسي زتي نمدباتكمن حساباتكمن رئيتوتاتكمن أب قمت زؤت مدب نتفتات نمسرع يخون بدحان متو أكاديت شماقله قدرينا أتا قد مسينا زلنا يو حسام روحيدنا بحر سيناي كي أغلنا قدرينا أتا قد مسينا سبقو سمو أرخا خيرونا هلو مركبل هلو ريان برهانه كما يتمسي كما يتول
أنا نقدر نكمل كم سخارة صبو برهان أنت حتى كان اللي مجمري أنا أو فقرنا مهان كان زي حتى زغت من لسلنا بشمين بسم سماعة كمسجنا كان اللي بقت أنا بتحطين مملاس جن لما عنتي متأثر دليت فتحي أب كتما يتبوري أخيبا أكايدهم نيرهم إذا أخيبهم زعوان تاي نيرو من تايز ملكتي نيرو قرب زعبو مبرخت بنا دلي نيرو يغني لي أب استديو بتليفون كذا خد عدل ما تكون دليت فتحي لما عدت فليد بلا أخي بينا أكايدا تلمود سرعة أخي بطات على إن كايدو نقابلتنا نايلو مجن كله دلائي فتحي فلي أخي با تعويد بمقبارنا عدي منيرنا بالحتبكا أبتي أخي بانا خصات تفكيرو ولا تنازي كونو دليت فتحي نتا أخي بانا خصات تفهمونيرو اتي فلي جقوبرون تاريو فلي أجندا سلزبرنا الحجي كل أخي باتاتنا استفعلين أي زعبا استطال علينا نقرب نيرنا نايلو مجن حنتي عرستيانيراتنا قعزونان سلامة وسلفي نجنيبا على 26 سنة بديانيبا سلازيتي تاخيبا سلامتاي سلامة وسلفي دول سلامتاي قعزونا بجنيبا سلاماوي سلفتك نكايد لنا دولار سينا أدعينا رأيتي انت ايتي بزعباتي اب جنبا كايت دالي زلو سلاماو سلفي رأيتها مالت كندي حزب خصاتو تصبيت يغبرلو كابز كندي سب كخيديو تي ابغاغسات نقولو خميو قرب زعبو مبرنت هاب كانو صبو نيرو علامو خنتايو مالت صبو كندي حطوا الناس ما يتنلن مخلاتنا ردت زخنت دغراتن كمحجون تمايدنا لازم برنا سلامتاي نجينا باخدنا سلاماو سلفنا كايبلنا زبلي نيرو نزي 4 جزء زخونه نتفات العلنا تقدماي نتبي سلامتاي نخيدالنا زبل كلاتنا من فوتو جناي مرأة هجدف قتلت مسوار درزي بلو معسرتي مسغاي أب كونتينرات أبهارو بوتاتات بمعبات بموقت كان زكازن كان زموت المقبر مكفاف كل مسلات نايدك سبات مكفاف كم حسب كان المقداد مصحف موداب أبز مرز كاي حيوانات مأمان مقدام مثل من كسغاس قدود اذكرنا معمات دك أمسيو زيت قناي معانا هيقدف تقاموا دباتنا ولا برقساو محبراتنا بخدلو دلا فتحن إذا قدات زي كنقاللو كزربولو كتصحفولو صنحي مارتا مرماري شماقلي مسال عبيرتا بحبرات منقصاص مزازت نزي قدات زي نحموش تميتي على محطات حموش من سوات على محطة كايدة 160 صحفات رخيبة أفشم أنت هاجرات تنكسرشات وتشيتوها نا 484 قد ذلو صحف سلسب أغريبة شم أنت سنة أغريبة الله سلازي بعدنا نجينا سبلا ما وصل في نناي سبعة مسلات كتب روبطات منكسات أخيبة كاب على 23 كاب على 26 ككادي فلازم تاي نخلو لهم اللي صحفكم وزلكم تكونوا له سنحنا سلازخونه حقنا كنتن حلواتن حجرنا حزبنا زقلتي اب ارترا جبن سباونت الله نحن حجيكم قالاتن صحفاتن ايكونان زدلينا زلو حورات منكستات تكباراو سغنتي بصحات كرئنا خلالون مبالي كل خلته نتام همت سبسرحو سباوي ديساستر زنبر زلو حزبنا ابچكونا اما سرتي امسنات قصو زمر زلو حزبنا تقفع علخا ترقص علخا ترقص الخير ساويت وان سيتي
نحنا ግን محزنتنا خنገልጸሉ ኣብ ጎንኻ ኣለና ክንብሎ እቲ ሳልሳይነት ቢ ነቶማቱ ቆዶ ሰሃራን ባሕርን ዝተሳቀዩ ዘለውን ኣብ ቆዶ ባሕርታት ዝጥሕሉ ዘለውን ዝሳቀዩ ዘለውን ዝኣቱ ዘለውን ብዳዓሽ ዝሕረዱ ዘለውን ኣሕዋትናን ኣሓትናን ደቅናን ብቃልስና ህዝብና ጽባሕ ብራህዋ ዝነበረላ ናይ ሰላም ፍትሒ ዲሞክራሲያን ስደት ዝድረተሉ ሃገር ክትከውን ሃገርና ስለዚህ ክንድብሰኩም ኢና ንባሎም እትራባይ ንኹሉ ዓለም እትዝበዝሐ ህዝብ ኤርትራ አንጻር በሓለ ሰብኣይ ትምራሕ ኤርትራ ምዃና ንምርኣያ እዩ ስለዚህ ከምቲ ያቀድምካ ዝሓተትካኒ ኣብ ሰላማዊ ሰልፊ ብብዝሒ ሰብ ክርከብ ተስፋታት ኣለና ግምታት ክሳብ 10,000 ዝኸውን ኣሎ ነዝኻ ተስፋ ዝህበካ ነገራት ንሰብለሉ ኣለና ሎም መዓልቲ ኣብ ኣኼባና እንኮልና ምስተፈላለዩ ኣብ ሸወደን ዝቕመጡ ደሌት ፍትሒ ክንረኽብ ፀኒሕና ኢና ስለዚህ ድሮ ካብ እዚ ናይ ዮን ሾፒን ለንን ናይ ሩብሩሌን በዓል ሙታላ በዓል ዮን ሾፒን በዓል ኖር ሾፒን እዚኦም ብሙላቶም ተበጊሶም ከም ዘለውን ባሳት ኣውቶቡሳትን ሚኒባስን ኣዳልዮም ከም ዘለዉ ሓቢሮምና ኣብ ስቶክሆልም ክልተ ዓበይቲ ኦርጋናይዜሽንስ ደሌት ፍትሕሎ ሓደ ዝዲያሮ ፎርም ዝበሃል እዩ ተኻላይ ሰደዱ ዝበሃል እዩ እዚኦም ክልቲኦም ብቴሌፎን ክረኽቡና እንከለዉ ብቐጥታ ብኣኼባ ነይሮም ስለዚ ከመይ ተዋሂዱ ዝኸይድ ሰላማዊ ሰልፊ ኣብ ጀነቭ ከም ዝግበር ይማየጡ ከም ዝነበሩን ብዝተኻለ መጠን ከም ንሪኦ ዘለና ኣብ ሸወደን ሎሚ ብብዝሒ ካብ ኤርትራ ዝመፅእ ስደተኛ ኣለና እዚ ስደተኛ እዚ ከዓ ንሕና እውን ከምቲ ቀላማ ናይ ሰላማዊ ሰልፊ ናይ ጀነባ ብተግባር ከነርኢ ስለንደሊ ንሳኹም ክንሳተፍ ንኽእል ኢና ግን ዓቕምታት ስለ ዘይብልና ከመይ ክሽፈ ንኽእል ዝዓቕምታት ዝብል ሕቶታት የልዕሉና ስለ ዘለዉ ነዚ ሕቶታት ንምለስ ኩሉ ደላይ ፈትሒ ዓቕሙ ጊዲኡ ክፃወት ከም ዘሎ እዩ ትሚ ያፃት ዝኽእል ዘሎ ስለዚ እቲ ግምታት ብኣዝዩ ሰፊሕ ዝኾነ ካብ ዝተፈላለዩ ሃገራት ናይ ኤውሮጳ ብፍላይ ከዓ ንሕናቶም ኣብ ሸወደን ዘለና ነዚ ስራሓት እዚ ሰላማዊ ሰልፊ ዓብን ክቡር ሰላማዊ ሰልፍን ብልክዕ ነቲ ኣብ ውሽጢ ህዝብና ዘሎ ተስፋ ዝህብን ሰላማዊ ሰልፊ ክኸውን ተስፋታት ከም ዘሎ ይኽርኢ ዘለኹ ስለዚ ምንም እኳ ዩናይትድ ኔሽንስ ወይ ኤውሮጳ ሕብረት ናታቶም መርመርቲ ኮሚሽን ሰጅዶም ነቲ ኩነታት ኣብ ኤርትራ ዘሎ ሪኦም እንተሃለዉ ናይዚ ደላይ ፍትሒ ዋሕዚ ናብ ጀነብ እንታይ ጽልዋ ይህልዎ ትብል ወትጽልው እንዲሞ ሕጂቲ ብዓቢኡ እታ ራብዒትነት ዝተንከፍዋ ዋሕዚ ናይዚ ደላይ ፍትሒ ናብ ጀነቭ ሩኡይ ዝኾነ ስምብራት ኣብ ጣኼባ ናይ ሰብኣዊ መሰል ዝዝቲ ኣካል ናይ ሕብራት መንግስታት ክኸውን እዩ ስምብራቱ እንታይ እዩ እቲ ብብዝሒ ክርኢ እንከሎ ኣብ ደገ ኣብዚ እዋን እዚ እቲ ዝበዝሐ ደላይ ፍትሒ ምዃኑ ክርኢ ይኽእል እቲ ካልኣይ እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ እውን ተስፋ እንዳረኸበ ከም ዝኸይድ ይኸይድ ስለዚ ሓንቲ ነገር ነራግፀሎም ኣላ ተመርማሪ ሽማግለ ከምቲ ዝበልክዎ ንብዙሓት ሓቲታ ብዙሕ ፅሑፋት ረኺባ ኣብ ዝተፈላለዩ ሃገራት በፂሓ ኣላ ሕጂ እንታይ ንብላ ኣለና ማለት እዩ እዚ ዝገበርኩሞ ምድመራ ብተግባር ክንብሎ ፀንሕና ክንዛረበሉ ፀንሕና ክንፅሕፈሉ ፀንሕና ኢና ስለዚ እቲ ኢልኩሞ ዘለኹም ሓቂ እዩ ሓቂ ምባል ንባዕሉ ንዓቶም ካብ ኤርትራዊ ምስክርነት ረኽብሉ ኣለዉ ጥራይ እቲ ዝሓተትዎ 500 ድዩ 60 ፅሑፋት ዘይኮነሲ እቲ ኣብ ሰላማዊ ሰልፊ ብብዝሒ ዝጭርሕ ዘሎን እዎ ኩነታትና ሕማቕ ኣሎን ዝብል ዘሎ ነቲ መርማሪ ሽማግለ ሓይሊ ይህቦ ነቲ ውሳኔታት ንኽውስን ሰዓብ ምሳሌታት ከዓ ኣገዳሲ ግደ እናተፃወተ ይኸይድ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ሽምባራ መወዳእታ ብርሃን ሓንቲ ሕቶ ሓተካ ካብዚ እንታይ ብዙሕ ሰብ ዝነቀል ኣሎ ድዩ ከመይ ብኣውቶቡስ ድዩ ከመይ ተነገር ገለ ቁር ኣብዚ ኣቀዲምና ክንሰርሓሉ ፀናሕና ድሮ እውን ምስ ዝተፈላለያ
ناي كوبانياتات ناي أوتوبوس ميهات كنا كايتسن إحنا أوتوبوس كنا بقسينا قبل ختمنا أبز خرابينا ون ببزحي كن ساعة في ناس بولو تذكرهم كسب فقط يقول لهم حج سدد بحادثة منسات بمئتات نحن آخر ساعة من لنا سلذي قال نجار كتبوا فتونو سميقراهم باركت قال نجار كسرحوا لنا فتونو يقولنا له تميتات يقتل له اتكسب حج لنا جن كاب سكارا بورين بمولو مالتي سكارا شيف دي أكسفال زي كباري زبهال زوم كبابينا بعال بوروس بعال بينسبوري زياتهم بنبزحي موتنا له سلذي كرينا عمتاهي كريو كاب كنا إذا أخلا أوتوبس إذا خلنا بقص نخل كاب حجة جن نتي حسيبنا مديبنا لنا بتصفات خير له تسابون درو جزء دخل نجارات كابلومي مع التجميرو كوات الجميرو لو جنزب نتوح زخوه برين يغني لنا نذهب كان حبريتها بالشمين بسم سمعت إني مسجنك يغني لنا يغني لنا هالو الو مجلة هالو كبرات سمعتنا مسمر قاشان لنا حدش زمت زينا سلازولو بقالو سمعوا محسن هالو صحيح مرحبا مجلة هاي سلام كناي اوكي حدش نعنا ندلي فتي دارغان مول عالم مكون خليو مرحنا هاجر السودان البشير نعاقبا على هاجرات افريقيا عبد الله افريقيا مستدى ابو سلبرتات مسرت زنور خصي اثنين عالم بتفردي ني بشير كاستيل هاجر كم زي وصل قداي امنر براك عطوه مخانو كلكو هم زي مخانو كلن ما نعيدا محكناتي قال حاصل دلوا زي اجداس بمخاني اخبركم المرسكم يغني لنا برهان حبري هاي من صحيح حبريتها بزي يغني لنا حج قرم حج قرم قرم حج قرم حج قرم كونه حج قرم حج قرم كونه حج قرم حج قرم قرم حج قرم حج قرم قرم حج قرم حج قرم كونه حج قرم حج قرم كونه حج قرم حج قرم حلمي سمير والله مثل باي زميا ماماتاي فوسهم تراخبوا متني جماوتاي فسسه يوا مجوار بساي سرب زحات سبو زمان قدي عيني يخاصيت ساقبو سرحوا اليحن تخي لو كان يبسسا سيق عسب بسيئا بساب سحزا وينك كنافركي متأنس بلا كم بركانك يتسن ستذكرا أشوف هايدو قبز حواني خننا اتصوبي وملكاكي كم كسلمنا
نابويزرو مارغوت والستروم وصاي ጉዳይ ሚኒስተር ሀገር ሽወደን ዝተላአኸ ደብዳቤ ሆነ በልኮሚና ዝኸበርኪ ማዳም እዞም አስማትና ብዝርዝር ኣብ ታሕቲ ሰፊሩ ዘሎ ወከልቲ ፖለቲካዊ ሲቪካዊ ኮነ ኮማዊ ኣብ ሀገር ሽወደን ዝርከቡ ኤርትራውያን ውድባትን ማሕበራትን በሓባር ነታ ኣብ ኤርትራ ዘሎ ጽጉም ፖለቲካዊ ሁነታት አመልኪትና እንሆ ዝስብሰብ ነቀርብ ኣለና እዚ ጻውዒት ዝቀርበልክ ዘሎ ኤርትራ ዝፈሸለት ሀገር ካብ ምዃን መድሓና ኣብ ዝካየድ ዘሎ ኩለንተናዊ ተጋድሎ ብወገንኪ ነቲ ኣብታ ሀገር አጋጢሙ ዘሎ አጸጋሚ ኩነታት ግቡእ ተረድኦ ክትሕዝን ንኤርትራ ካብ ፍሽለት ኣብ ምድሓን ቀጥታዊ ስጉምቲ መታን ክትወስድ ንምዝኻር ዕድመን መቅራብን እዩ ኣብ ኤርትራ አጋጢሙ ዘሎ ከቢድ ፈተነ ሓደ ሓላፍነት ዘይስምዖ ስርዓት ኮነ ኢሉ ዝሃንደሶ እዚ ስርዓት ኣብ ዓለምና ካብ ዘለው መልእኽቲ ስርዓታት ኩሎም ዝኸፈአ ስርዓት እዩ እዚ ነቅርበርክ ዘለና ጻውዒት ኩለን ኣሓት ሃገራት ብዛዕባ እኩይ ስርዓት ዝጸንሐን ጉዊ መረዳእታ ከእርማ ዝዕድም እዩ ኩልና ከም እንግንዘቦ ውልቀ መልእኽቲ ሰላም አንጊስና ኢና ክብሉን ከለው ነቲ ብጭፍጨፋን ዓፈናን ዝኽተልዎ መንገዲ ዘይትርጉሙ በመሃብ እዩ ብፍላይ ከምዛ ኣብ ኤርትራ በተረጋጋሚ ዝረአ ዘሎ ዓፈናን ጨፍጨፋን ዓይነት አጋዛዝኣ ሳዕቤኑ ኣእምሮ ዘናውጽ እዩ ንሕና ነዚ ጻውዒት ነቀርብ ዘለና ኤርትራውያን ነቲ ገለ ሰባት ብሕልፊ ኣብ ቤት ጽሕፈታት ኤምባሲ ኤርትራ ካብኮም ሶማል የመን ኢራቅ ሶርያ ዝኣመሰለ ሃገራት እንትኸውንስ ኣብ ትሕቲ ሓደ ፍጹም ጨና ዲሞክራሲ ዘይብሉ ስርዓት እቲ ህዝቢ ሰጥለ በጢሉ ክግዛእ ኣለዎ ብዝብል ሰፊኑ ዘሎ ጉዊ ኣራራድኣ ብትረት ንምቋም እዩ እዚ ከምዚ ዝበለ ርእይቶ ምቕራብ ማሕበረ ፖለቲካዊ ሃስያኡ ክሳብ ክንደይ ከቢድ ክኸውን ከም ዝኽእል ምግንዛብ ኣዝዩ ኣድላይ ምዃኑ ከነገንዝብ ንደሊ ህዝቢ ኤርትራ ዝሰገሮ 30 ናይ ደምን ሞትን ዕንወት ዓመታት ከይኣኽሎ ኣብዞም ዝሓለፉ 14 ዓመታት ዘጋጠሞ ፈተነ እንተሃለወ ቁሩብ ፍርዝም ዝበለ ወደ ተባዕታይ ኮነ ጓል ኣንስተይቲ ኣብቲ ምስኩለን ገረባብቲ ሃገራት ዝተኻየደ ትርጉም ኣልቦ ኩናት ኣትዩ ክጥጠቕ ክስንክል ንኽንቱ ክመውት ምግባር እዩ ሎሚ ኤርትራ ኣብ ትሕዚ ዝወጸሉ ዕሉል መላኺ ባእታ ኢሳያስ ኣፈወርቂ ተመሓደር ዘላ እዚ ሃገር ንእሽተያ ህዝባውን ውሑድ እዩ ብቁጠባውን ድኻያ እንተኾነ እዚ ውልቀ መላኺ ባእታ ኩሉ ዜጋ ናብ ወተሃደራዊ ተዕሊም ክኸትት ብምግባር
እተሃገር ክሳብ አንቀራ ብዕጥቋት ከተዓለቅሊቅ ገይርዋ ዘሎ ኣብዝሎም ህዝቢ ዝሃገር ዝሕልፎ ዘሎ ህይወት መማዝንቲ የብሉን ኤርትራውያን ግን ዝውልቀ መላኺ ከምቲ ንሱ ዝደልዮ ከም ድላዮ ከላግጸሎም ፈቃደኛታት ኣይኮኑን ከም መርኣያ ናይ ዝኸኣ ካብ ኣስታት 6 ሚልዮን ከም ዝኸውን ዝግመት ህዝቢ ተሃገር ኣስታት 9 ካብ 100 ነቲ ውልቀ መላኺ ስርዓት ብዝተወደበን ዘይተወደበን ይቃወም ኣሎ እምብን ምልኪ ኢሉ ካብ ኣርዑት ዘቤታዊ መግዛእቲ ነፃ ንምውፃእ ተበጊሱሎ ምክንያቱ ከም ህዝቢ ንከምዚ ዝበለ ምልኪ ከተተኣናግድ ኣይክእልን ልክዕዩ ሓይልታት ጸጥታን ዓፈናን ስርዓት ገና መን ከማና ባህልትዮም እንተኾነ ኣብቲ ህዝቢ ብዝበጽሕ ዘሎ ኢሰብኣዊ ኣተሓሓዛ ኣባላት ጸጥታን ዓፈናን ዝገበሩ እንተገበሩ ነቲ ናይ ለውጢ ማዕበል ደው ዘብልዎ ማለት ኣይኮነን ዝኾነ መደባት የውፅኡ ክንዲ ዝኾነ ሓይሊ ሰብን ተተኮስትን ውን ይኣክቡ ድሕሪ ደጊም ምረሻ ህዝቢ ንዝተማልአ ሓርነት ፈጺሙ ዝሰናኸል ኣይኮነን እዚ ኣብ ገምጋም ዕርበቱ ተቃሪቡ ዝርከብ ስርዓት ሕጂ ክፍትኖ ዝኽእል ነገር እንተሃለወ ነቲ ህዝቢ ሕድሕዱ ከም ዘይተኣማመንን ከም ዝተፋነንን ከምኡውን ምስ ከም ኢትዮጵያ ዝበላ ጎረባብቲ ሃገራት ከም ዝራጸም ምግባር እዩ ከም ሕልና እዚ ከምዚ ዓይነት ተለኻኺምና ንጥፋእ ኣማራጺ ክንጎረባብቲ ሃገራት ውን ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ነዚ ከምዚ ዝበለ ስርዓት ስቂልካ እንተ ተራእዩ دحار تتعسكا زيت ملسو صعبينات كغتل يخيل إريتراويان سدتنياتات نمرد ذات أمامن مدبات سئلكا مبقاس إريترا خم هاجر بسبعة وقلولا وزتتقعت مخانا مئمان سلازقاء أهقوراوي محبر سبنتهم أفقدوا معسكرات هاجرات كرن أفريقيا ليبيا يمن إسرائيل أبك أنفذوا زركبوا أما إتاشحات إريتراويان سدتنياتات دقف أوروبا حبرتن محبرسب عالم كفل اليوم يقولون أتم ببزو حاشحات زقصرو أب معسكر سدتنيات إثيوبيان سودان زركوبو سدتنيات صروي زستماين حكمنا ترح زي كونه أقلقلو تمرتن مياو سلطانان كم زد اليومون أب مئتاو مدبات أو سيخام بقاس جنزب اللوئيو بسنكت أب إريترا بوليتيكاو محيحات كي تعالاتو بمسقاء بتعفان سرعات التعاكته إجام إريترا زغون الباجت حبرات هاجراتن حبرت أوروبان نتوم أبز أوان زي أب ليبيا زركوبو خلتشح أب يمن زركوبو 5 شح أب إسرائيل زركوبو 3 شح سدتنياتات أموتهم كجبر بفلاي منقص إسرائيل ناي بوليتيكا عقبانياتات يكون سليهم زعاتو يوم زبل تردو سلوزلوو عبل عليهم زفترو زلو سقطي نشجرهم واناوي جبرو أوروبا حبرت ملكي أمد الدالز أن حترا بغصبت كقوارث أب إريترا زلو ملكي 14 عامت مليولو إن إريترا زواسعة ديمقراطية ومحضرة بمخانو حزب إريترا كاب كمز زبالت ألام كجلاجل أبوش هاجري هالو أبو وصعي أب حيال تمتم يركبالو سلازي زخبركي والستروم نتي حبرت أوروبا زفلت متأخاب بقربة عن إريترا زملكت حقتات كتبره له باسم حزب إريترا محصنكي بحلفي أوروبا حبرت باسم المعات اللي 3 مليون يورو نقوبو زم حلال فوساني داغماي نحاسبلو نمزخارو نحنا حجزكي ندلل لنا أبسب أونز تمركوسو بوليسي كله نزخار هاجر شودن كونه أوروبا وحبرتن كالوت هاجرات أوروبان نسبعوي مثل سدتنياتات زملكت بوليسيتات تلمم كنقساقسو كان زخاخر ندلي شجر إريتراويان سدتنياتات أب ليبيا أب كمز زبالة مدب كتقالل مخالي شودن نإريترا أملكيتو زوص وسانيتاتن لبواتاتن حبرات هاجرات دقف كتقبرلو بمسرت إريترا أملكيتو زوص وسانيتاتن لبواتاتن حبرات هاجراتن ودبات سبعوي مسالاتن شودن بزي ولاول كدقفوت رح زي كونه أبال هاجرات أوروبا حبرت كونه زترفو هاجرات أوروبا دقفو من خهوبو شودن كتسر حلو
كمون شودن نتي بودب حوارات هاجرات تمزيز زلو مرماري كوميشن أب قداي إرترا خونه نفليت الاقتحورات هاجرات أب قداي سب أو مسالات إرترا ملو دقفا نختب زخبركي مس مارغوت والستروم منستر قدايات وزع شودن نزي نقرب الكزل لناس أوعيت زقباء قالبون خزبيو زل الناس ونعمنتنا جلسنا وسيت عرخ نرئي بهاررتان بمهلاونا نجلسنا موق سلامتنا نقرب الكي مس لباوي أخبرت كاب محزنة شورناون إرتراوان ديمقراطية سبعة مسلاتن أتعبد مسينا زلنا يا حسام روحيدنا بحر السيناء كي أغلنا مدرئنا عتابود مدينة سبقو سمو الرخاخي ومنا تولدت عب إريترا ما تراك أمز سكندنجرا عدام سنعانا تراح ديونا بونا حيوان سنعانا تراح ديانا دينا فتاري كثير زي صقبنا شاحات عمتات فرن عايزو كله سلطان سمعتنا نزي سموز تزالو مدباتنا أبزي ودينا لنا بتماساسالي بروغرام زمسزلو سنبت حساب نراغب دعان كأنيو نزاد غتل زمان بدفوكم يغنيلنا نمسوطات عالم إنا قتلوا تعدم السلطان الناس يفوق نزهم نصوحان بدل كناي في عالم ازدو ويلو اجانا ماتماني زبي واسك يوم تودي نفسي أمين يا حج ودنا برا مقيار نقيلهم مصباح الشارقي نمط فريدك يوم بدي الكناي خباحري ازدو ويرو اجانا ماتماني زبي واسك يوم تودي نفسي أمين يا مسخم غيرهم من قدهم جميلهم نبسعات الإمكان نموت فريد كيوم عالمنا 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 سلام كلنا عالمنا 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 لأكل حزننا